حفیظ بلوچ گار نہ انت، رژنائیں پگرے، ایم فل فزکس ءِ نودربرے ءُ استادے بیگواہ انت۔ بلوچ بوگ بگندے وا ارزان نہ انت، بلے بلوچ نودربرے بوگ چد ءُ گنتر۔ چیا کہ ہردیں تو وتا بلوچ نودربرے کت، گڑا باور کن تئی ذمہ واری سک باز بنت۔ تو وتی وانگ ءِ ہرچ، ورگ ءُ نندگ، پدا وانگ ءُ سوبین بوگ ءَ بگر داں کد ءَ وت وتی بلوچ بوگ ءِ مارشت ءِ زندگ دارگ ءِ ہم ذمہ وار بئے۔ ہردیں تو وتا بلوچ نودربرے گوشت، گڑا وسرا باریں چون وتی گوستگیں، ہستیں ءُ آؤکیں پدریچ ءِ نمائندگی ءِ بار تئی کوپگاں بیت۔ وہدے تو اے دہر ءَ کہ یک بلوچے ئے ءُ شاہدربرجاہے ءَ سر بوتگ ئے ءُ انگت کسی بزاں ہچ ٹھیکیدار، سردار یا گروپ ءُ ٹولی ءِ کارڈ ترا گورا نہ انت، گڑا پہ تو وتی دل ءِ تب ءِ ڈیپارٹمنٹ ءَ داخلہ گرگ، ہاسٹل ءَ کمرہ رسگ، پدا ایوک یک لس بلوچ نودربرے ءِ بستار ءَ وتی وانگ ءِ ہمراہی ءَ درساں گوں بچکندگ ءُ آہانی بلوچ نودربری ءِ شرپ ءَ سل کنگ ءَ گندگ ءُ اوپار کنگ سک گران بیت۔ چش نہ انت کہ بلوچ نودربر بوگ ءَ نام ءُ شاتی نیست، بلے پہ آئی ءَ گڑا دوتل ءُ دوپوستی نہ کنگ بے سوبی یے بیت ءُ چمجالی سوبمندی یے۔ حفیظ بلوچ یک انچیں نودربرے کہ پہ وتا آئی ءَ کارڈ گورا کنگ دوست نہ بوت۔ او اے ہب آئی ءِ دل ءَ انگت ہم است کہ بلوچاں پہ نودربر گل یکے بہ بیت۔ آ بے سردار، ٹھیکیدار، لس بلوچ نودربر ءِ گل بہ بیت۔ بلے چش چون بیت؟ حفیظ ءِ شیرکنیں بچکند، مہر ءُ دلپاکی ءَ ابید آئی ءِ تہا ہستیں بلوچ نودربر بوگ ءِ گرانیں ذمہ واری ءَ من حفیظ بلوچ ءِ سلام ءُ دعا ءَ گیش نہ زاناں۔ بس یکیں وہد ءَ بلوچستان یونیورسٹی ءَ اتیں، آئی ءِ سنگت منی کلاس فیلو اتنت ءُ ہماہانی سبب ءَ ما یکے دومی ءَ آشنا اتیں۔ بلے ہمے بلوچ نودربر بوگ ءِ سیادی ءَ ہور کتگ ءُ آ ہم ہمینچو کہ سلام ءُ دعا۔ بلے انی حفیظ بلوچ قائد اعظم یونیورسٹی ءِ ایم فل ءِ نودربرے۔ قائد اعظم یونیورسٹی اسلام آباد ءَ فزکس ءِ وانگ ءِ بستار ہمیش زانگ بیت کہ بزاں تو ادا ونت ءُ در اتک ئے، گڑا پرویز ہدبائی ءُ انگت کمکے گیش گڑا ڈاکٹر عبدالسلام بئے۔ پہ لس بلوچ نودربر ءَ ابید سرکاری کوٹہ ءُ چیرکائی رستگیں اسکالرشپ یا بلوچستان ءَ ڈن شاہدربرجاہی ءَ وانگ ءِ واب وت چہ آکسفورڈ ءُ کیمبرج ءَ کمتر نہ انت۔ بلے حفیظ بلوچ اولی بلوچ بوگ ءِ شرپ ءَ زیریت کہ آ اولی بر ءَ قائد اعظم یونیورسٹی ءَ فزکس ءِ تہا ایم فل ءِ سیٹ ءَ گپت۔ ادا ہما پاکستان ءِ ایلیٹ کلاس ءِ سیر ءُ امیریں مردمانی چکاں گوں مقابلہ کنت کہ آیاں ہمے شاہدربرجاہ یا اسلام آباد ءُ پنجاب ءِ دگہ نامی ئیں وانگجاہاں ونتگ۔ ہمے ایلیٹ ءُ واجکارانی دیما خضدار ءَ چہ در اتکگیں بلوچستان یونیورسٹی ءَ ماسٹر کتگیں حفیظ بلوچ انت۔ ہما حفیظ بلوچ کہ ماسٹر ءِ گڈ ءَ وتی پروجیکٹ ءِ سرجم کنگ ءِ واستہ لیپ ٹاپے گپت، گڑا آئی ءِ موبائل نمبر بند بیت۔ نزیکیں سنگتے جست کنت کہ حفیظ تئی نمبر بند انت، گڑا سہی بیت کہ حفیظ ءَ وتی موبائل بہا کتگ ءُ لیپ ٹاپے زرتگ۔ خضدار ءَ ہردیں چھٹیاں روت، گڑا اکیڈمی ءَ بیگاہ الما روت کہ کسانیں زہگ فزکس وانینگی انت۔ قائد اعظم یونیورسٹی ءَ وتی ایم فل ءِ ٹیسٹ ءِ روچ ءَ وتا ہمے سہب ءَ سر کنت، 9 بج ءَ وتی ٹیسٹ ءَ دنت، دانکہ پیسرا روگ ءَ گوں دگہ نودربراں جنجال مہ کناں۔ خضدار داں شال ایوک 4-5 گھنٹہ ءِ سفر، بلے حفیظ شال ءَ زندگی ءَ اولی بر ءَ ہمے وہد ءَ گندیت کہ آئی ءِ ماسٹر ءِ داخلہ بیت۔ آ فزکس ءِ تہا ہما کار ءَ کنگ لوٹگ ءَ انت کہ آئی ءِ کلاس ءِ آدگہ درسیں نودربر اے فیلڈ ءَ گران لیک انت ءُ کس ایشی ءِ نام ءَ نہ گپت۔ نی وتی ڈگری ءِ گڈسرا انت۔ وتی ایم فل ءَ پد ہم اگاں زر وڑ بیت، آ انگت وانیت ءُ وانینیت۔ آ پمشکا خضدار ءَ اتک کہ پدا بئیت داں وتی تھیسز ءِ پروجیکٹ ءِ جم کنگ ءَ تک مہ روت۔ بلے ہمے چندیں روچ ءِ چھٹیاں آ اتک، گڑا بیگاہ ءَ اکیڈمی ءَ وانینگ ءَ اتک کہ بیگواہ کنگ بوت۔ حفیظ یک بلوچ نودربرے ءُ اے بار وت گران انت کہ آئی ءَ وتی کوپگاں کتگ ات۔ آئی ءِ بیگواہ کنگ گیشتر بار ءُ سر کنگ زاناں المی انت۔ حفیظ ءِ یک گونڈکیں نودربرے مرچی آئی ءَ چارٹے دست ءَ انت ءُ جست ءَ انت کہ منی استاد کج انت؟ حفیظ، مئے استاد، ڈاکٹر ءُ وکیل ترس ءِ آماچ انت کہ ترا ہوار دگہ ہزاراں بلوچاں پد بجن انت ءُ سیاست ءِ نقاب ءَ پوشتگیں میر، سردار ءُ ٹھیکیدار بزگ چو بلوچ دہکانکار، دریاورد ءُ پوریاگر ءِ وڑا اسلام آباد ءُ شال ءَ وتی روزگار ءِ شوہاز ءَ انت۔ پمشکا تئی اوست ایوک ہما نودربر انت کہ پہ تو بگندئے اناں، بلے پہ وتا گپ جن انت۔ داں آہانی پیریں کماش، مات ءُ گوہاراں آہانی عکس گون مہ بنت۔